السلام عليكم، كيف حالكم يا امهات؟ لاباس عليكم؟ كنتمنى انكم تكونوا بالف خير نتوما والوليدات ديالكم. ان شاء الله معا في فيديو جديد ان شاء الله في الدروس اللي كتعلق بالدعم والتقويه في اللغه الفرنسيه. لان اخر درس كان عندنا كان ان كور دو كومونيكاسيون اللي كان على كومون سالوي وكومون سو بريزونتي. غير توضيح بالنسبه للناس اللي كيشوفوا اول مره القناه. هاد القناه هذه كتعطي دروس يعني في اللغه الفرنسيه لكل الناس اللي محتاجينها، كانوا كبار ولا صغار، كانوا تلاميذ في الابتدائي ولا في الاعدادي ولا في الثانوي، او كانوا ناس عاديين اللي بغاو يتعلموا واحد اللغه اجنبيه اللي هي اللغه الفرنسيه. حنايا في هاد السلسله ديال دروس الدعم والتقويه يعني كنحاول انني يعني في هاد الدروس كنحاول انني يعني نعطي الدروس بطريقه سهله ومبسطه لدوك الوليدات اللي كيلقاو صعوبات وتعثرات في اللغه الفرنسيه، واللي كانوا نتائجهم في الامتحانات يعني كانوا نتائج غير مرضيه. كنتمنوا انهم يستافدوا معنا ويتابعوا معنا يعني ويشاركوا ناس اخرين اللي ما عارفينش يعني القناه، يبارطاجيو معهم هاد لي فيديو باش يكون يعني الناس اللي يستافدوا منا يكونوا يعني اكبر عدد ممكن ان شاء الله. كنتمنى انكم تستافدوا معايا في هذا الفيديو الثالث اللي متعلق بدروس الدعم والتقويه في اللغه الفرنسيه، واللي غادي يكون ان شاء الله على كيما شفتوا الدرس الثالث ديالنا في دروس الدعم والتقويه غيكون على لا نيغاسيون. لا نيغاسيون يعني كنخدموها منين كنبغيو نقولوا لو كونترير ديال اون فراز ولا نعطيو ان سونس يعني اوبوزي لديك لا فراز. حنايا يعني منين تكلمنا على لا فراز اون جينيرال في هاد الدروس اللي سبقوا علينا في الدرس الاول والثاني كنا تكلمنا على لا فراز وعلى لي تيب دو فراز. وانا كنتكلم على لي تيب دو فراز كنت تحدثت لكم على لي فورم دو فراز، وقلت لكم ان عندنا دو فورم، عندنا لا فورم افيرماتيف وعندنا لا فورم نيجاتيف. انا منين تنتحدث لك على لا فورم افيرماتيف يعني كنتحدث لك على واحد لا فراز qui affirme un fait. يعني منين تنقول لك par exemple je mange une pomme، يعني هنايا j'affirme يعني je dis que oui je mange une pomme. هنايا منين كنبغي نعطي لا فورم نيجاتيف ديالتي كنقول je ne mange pas une pomme، يعني هنايا كتولي عندي لا فورم ديالتي هي une forme qui nie ان في، يعني هذاك لو في ولا هذاك لو في اللي كنقوم به يعني كنعطي لو كونترير ديالو، يعني كنقول انني ما كنديرو شيء. هنايا وحنا كنتحدثوا على لا فورم نيجاتيف يمكن لينا اننا نقولوا منين يعني باش كنعرف هاد لا فراز نيجاتيف. هاد لا فراز نيجاتيف كنعرفها بدوك لي زيكسبرسيون اللي تيكونوا بلا فراز، وهادوك لي زيكسبرسيون كنسميوهم لي مو دو نيغاسيون، كنسميوهم لي مو دو نيغاسيون اللي ان شاء الله في هذا الفيديو غنعطيوهم لكم كاملين ان شاء الله بدي زيكزامبل، يعني بواحد الامثله اللي غتفهمكم يعني غتسهل عليكم يعني الفهم ديالهم، وغتوليو تعرفوهم وتعرفوا يعني كيفاش تمشيو من اون فورم افيرماتيف لون فورم نيجاتيف. Le premier mot de négation اللي غنبداو به هو le mot ne pas. ملي تنقول لك ne pas هادي ce sont des mots de négation اللي كنخدموهم في les phrases simples. Comment؟ ملي تنقول لك une phrase simple par exemple كنقول لك Mouna chante، هذه c'est une phrase simple. ما عندناش un autre mot qu'on a ajouté ou qui nécessite اننا نديروا له واحد لو مو de négation précis. كيفاش؟ هاد المسائل هذه غتعرفوها ان شاء الله بلي زيكزامبل اللي غادي يجيو من بعد. انا ملي تنقول مونا chante لي مو دو نيغاسيون اللي غنخدم هنايا هما لي مو ne pas. عندي مونا ne chante pas،
يعني هذه c'est une phrase simple بواحد les mots de négation qui sont simples ou qu'on utilise la plupart des phrases. Alors Mouna chante, c'est ma phrase affirmative, je dis que oui, Mouna chante. La deuxième phrase, c'est une phrase négative. Alors Mouna ne chante pas. Alors non, Mouna ne chante pas. Alors ça, la première est une phrase affirmative. La deuxième est une phrase négative où on a utilisé ne pas. Alors, le deuxième mot de négation, ne plus. J'ai donné ici un exemple. Le chat courait encore. C'est ma phrase affirmative. La phrase négative, je ne vais pas utiliser ne pas, je vais utiliser ne plus. Pourquoi? Le chat ne courait plus. Pourquoi je ne dis pas le chat ne courait pas? Alors là, غادي نوريكم إن شاء الله شنو هو لو مو اللي خلاني أنني نستخدم هاد ne plus. Alors le chat courait encore. Le chat ne courait plus. Alors le mot اللي خلاني أنني نستخدم هاد ne plus هو le mot qui se trouve dans la phrase affirmative واللي هو encore. Alors هاد encore فين ما لقيتو في une phrase affirmative, alors la phrase négative ديالي غتكون ne plus. Alors encore ne plus. Le chat courait encore. Le chat ne courait plus. Alors quand est-ce que j'utilise ne plus? منين تكون عندي encore في la phrase affirmative. Alors le troisième mot de négation, ne jamais. Alors quand est-ce que j'utilise ne jamais? هنايا عندنا واحد ليكزامبل عاوتاني في هاد لو مو دو نيغاسيون باش نبين لكم فوقاش عاوتاني غيكون ne jamais. Il va toujours à l'école. Il va toujours à l'école. La phrase négative, il ne va jamais à l'école. Alors انطلاقا من ليكزامبل الثاني غتعرفوا يعني دابا طريقه العمل كيفاش غتكون، شنو هي الكلمه اللي تزادت عندي في لا فراز افيرماتيف وخلاتني انني ما نستعملش نفس لو مو دو نيغاسيون. الوغ كما تتشوفوا في لا بروميير فراز يعني افيرماتيف عندي il va toujours دائما il va toujours à l'école. هذه ma phrase affirmative. Alors بغيت transformer la phrase affirmative ونرجعها une phrase négative, je vais dire il ne va jamais à l'école. هنايا تنقول le contraire ديال toujours هو jamais. Alors il va toujours à l'école, il ne va jamais à l'école. Alors هنايا quand est-ce que j'utilise ne jamais منين تكون عندي le mot toujours في la phrase affirmative. Alors عندنا واحد le mot de négation آخر اللي هو ne rien. Alors quand est-ce que j'utilise ne rien? Alors منين تكون عندي la phrase affirmative بحال هاد l'exemple tu as quelque chose à ajouter ou à dire, la phrase négative d'Yali, je vais dire tu n'as rien à ajouter, tu n'as rien à dire. Alors Hnaya, pourquoi j'ai utilisé ne rien? Parce que dans la phrase affirmative, il y a le mot quelque chose. Indique quelque chose. Tu as quelque chose. Alors une fois tbali le mot quelque chose dans la phrase affirmative, alors ma phrase négative, je dois utiliser ne rien en disant tu n'as rien à ajouter, tu n'as rien à dire. Alors quelque chose égale à ne rien. Ne personne. Quand est-ce que j'utilise ne personne? Il y a quelqu'un, il n'y a personne. Comme je dis il y a quelqu'un, non, il n'y a
personne. Alors pourquoi j'ai utilisé ne personne? Parce que dans ma phrase affirmative, il y a le mot quelqu'un. Alors une fois كنشوف le mot quelqu'un في la phrase affirmative كنعرف ان في la phrase négative خصني يعني نستعمل le mot de négation ne personne. Il y a quelqu'un, il n'y a personne. Il n'y a personne. Alors quelqu'un ne بيرسون. الوغ هنا نكونوا وصلنا لنهايه الفيديو، يعني كنتمنى انكم تكونوا استفدتوا معايا ويكونوا الوليدات كذلك استفدوا. اي حاجه كانت فيها صعوبه يعني تكون في هذا الفيديو يعني بانت لهم سهله، ويعني اي حاجه كانت يعني ما عارفينهاش عرفوها في هذا الفيديو. هادشي اللي كنتمنى. وكنتمنى كذلك انني راني كنتوجه بالكلام، كنتمنى انني نكون توجه للامهات ونكون توجه كذلك الناس اللي عندهم صعوبات والاطفال كذلك. هذه راه فيديوهات تعليميه، يعني الا شافها الطفل راه ما يعني فيها افاده كثيره يعني. وكنتمنى كذلك انكم يكون عندكم اي سؤال اي استفسار يعني نلقاه في التعليقات، لان ملي كطرحوا لي بعض المسائل يعني في التعليقات وتلقاها وتنقراها يعني كيكون عندي حتى انا فكره على داكشي اللي نتوما باغينو يعني تعرفوه وكتسولوا عليه. يعني انا عندي برنامج راني متبعه، ولكن هذا ما يمنعش انكم يعني في التعليقات يعني بغيتوا شي حاجه نبداو بها قبل الاخرى، شي حاجه اللي كتلقاو فيها صعوبه بغيتوا تفهموها بغيتوا تعرفوها يعني نلقاها في التعليقات على شكل سؤال وعلى شكل يعني طرح، باش يعني نحاولوا اننا نديروا عليها فيديوهات ويستافدوا منها الجميع. الوغ كنتمنى انكم تكونوا يعني قضيتوا واحد الوقت يعني ممتع ومفيد معايا. الوغ الى اللقاء في الفيديو القادم ان شاء الله. ومن هنا الفيديو القادم كنتمنى انكم تكونوا بخير والف خير، وكنتمنى كذلك انكم تبارطاجيو هاد لا فيديو باش يعني تستافدوا وتفيدوا الناس كذلك اللي كتعرفوا من عائله من جيران من ناس يعني ما عارفينش القناه. شكرا والى اللقاء.